شارجه، رپورٽ، اشفاق احمد شيخ، شارجه ۾ پاڪستان مسلم ليگ فنڪشنل جي اعليٰ قيادت پير صاحب پاڳارو جي حڪم تي سنڌو درياء مان غير قانوني نڪرندڙ ڪئنالن جي خلاف 17 نومبر تي ٿيندڙ احتجاج جي حوالي سان اهم گڏجاڻي رئيس علي اڪبر دستي جي رهائشگاهه پاڪستان مسلم ليگ فنڪشنل تعلقه صدر امير طارق حسين ڪٻر، نائب صدر شاهد رسول چيمو ۽ رئيس علي اڪبر دستي جي اڳواڻي ۾ ٿي گذري، جنهن ۾ مسلم ليگ فنڪشنل تعلقه ٺري ميرواهه جي 4 ٽائون ڪميٽين ۽ 13 يوسيز جي سڀني ونگين جي پارٽي صدر ۽ جنرل سيڪريٽرين ۽ ٻين عهديدارن وڏي انگ ۾ شرڪت ڪئي، جنهن ۾ متفقه راء سان فيصلو ڪيو ويو ته سنڌو درياء تي ڪوبه ڪئنال منظور ناهي. هنن وڌيڪ چيو ته پير صاحب پاڳارو جيڪو حڪم ڪندو اسان ان کي لبيڪ ڪنداسين. اڳواڻن ۽ ڪارڪنن کي 17 نومبر تي ٿيندڙ احتجاج ۾ ڀرپور شرڪت جي تلقين ڪئي وئي. ان موقعي تي مسلم ليگ فنڪشنل تعلقه ٺري ميرواهه جي سينيئر نائب صدر رئيس نويد خان ٻانڀڻ، ايڊووڪيٽ نور احمد شر، عبدالقدير شر، سينيئر اڳواڻ رئيس وليداد خان لنڊ، تعلقه ميرواهه جي نائب صدر استاد گل محمد لنڊ، لالا ايوب اعواڻ، چوڌري ڪليم الله جٽ، امداد ولي لنڊ، فقير خادم راڄپر، فقير رمز علي انصاري، سرمد احمد ڪٻر، عبدالرزاق ٻانڀڻ، مصطفيٰ شبير شر، ايڊووڪيٽ اياز حسين جوڳي، فوٽو خان دستي، ملڪ حسن اعواڻ، شمن مڱڻيجو، حامد مڱڻيجو، عطا بلوچ، راشد راڄڙ سميت ڪيترن ئي اڳواڻن ۽ عهديدارن شرڪت ڪئي.